السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہوسی، پروگرام ہوسی، ملک رمضان خان جاڑ پی ٹی I دے، موضع پائیکان ڈیرہ غازی خان، چک نمبر 2 وچ آندے پئین ریاض خان جاڑ اور یاسین خان جاڑ دی جاہ تے۔ اور اے پروگرام ݙیکھسو، انجوائے کریسو۔ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں، پروگرام لازمی ݙیکھسو، شکریہ۔ جی ہاں دوستو، اساں پہنچ چکے ہیں، ملک رمضان خان جاڑ وی پہنچ چکے ہیں۔ اے گاݙیاں ݙیہدے پئے وے، قافلہ ݙیہدے پئے وے۔ ملک رمضان خان، ریاض خان جاڑ اور غلام یاسین خان جاڑ دی جاہ تے پہنچ چکے ہیں۔ میموری روڈ جیڑھا ہے نا، ایندے نال انہاں دی جگہ ہے۔ ملک رمضان خان دا قافلہ تساں ݙیکھ گھنو، اے پہنچ ڳئے ہن اور اے پروگرام ہے، انتظامیہ اٹھی کھڑی ہے، پھل وغیرہ چا کھڑے ہن، بھرپور استقبال تھیندا پئے، بھرپور استقبال ملک رمضان خان جاڑ دا۔ استقبال ݙیکھسو، گاݙیاں رک ڳئے۔ زبردست۔ ملک ریاض خان پھیرے پویندا پئے۔ ملک رمضان۔ تھوڑا رابطہ تساں رکھیسو جو سارا۔ میں ایں بدمعاشی والے کام کوں بند کرویساں۔ اخلاق نال کراں، پیار نال کراں، میݙے نوکراں کوں آکھ کے کراں، جیویں کراں تہاکوں پرامن ماحول ݙیساں۔ ہر وستی اچ پیار و محبت بݨیساں۔ تہاݙے وݙکے بݨیساں، چھوٹے وݙے بݨیساں، ترتیب ݙیساں، نظام بݨیساں۔ جیڑھے نوجوان اوندی ڳالھ منن، بھئی ہا یار جیڑھی ڳالھ آہدا پئے، ٹھیک آہدا پئے۔ ہݨ تاݨی جیڑھا اساں افری تفری دا شکار رہ ڳئے، صرف سارے نمائندیں دی بے وقوفی، کم عقلی تے بددیانتی دی وجہ توں۔ جے او چاہندے ہن ݙو بھڑسن تے ساݙے ہوسی، میں اے نہ کریساں۔ میں تاں اڳلی دفعہ وستی ساری میݙے ناں ہووے، لیکن ایمانداری کریساں۔ حقدار کوں حق ݙیویساں۔ ہاں، اگر کوئی ٹر آئے کہ یار ساݙے کولوں غلطی تھی ڳئی ہے، پرلے کنے معافی گھدا ݙے، میں 10 دفعہ پرلے دے پیریں تے ہتھ رکھیساں۔ یار مہربانی، آئے ٻیٹھے ہیں، معافی منگدے ہیں۔ اور جݙاں حق دے اتے تساں، پرلا ملزم معافی منگ گھندے، حقدار وی ٹھڈا تھی ویندا رہندے۔ جیلے ہک کوں ٹیاکڑے ماریا کھڑے، اوندا رقبہ کھس گھدا ڳئے، ہتھوں آہدن کائنا، او بڑا ݙاڈھا ہے۔ ݙوجھا، تے پرلے دے دل تے رحم کیا ہوسی؟ تے تلواراں چیسی، بندوقاں چیسی، لڑائیاں کریسی۔ میں اس سسٹم دی چینجنگ چاہندا وداں۔ حلقہ 289، اتے 185 ہے قومی اسمبلی، تلے ݙو صوبائی اسمبلی دیاں سیٹاں ہن، ہک 288۔